طرفوں اپݨے خاندان، بالخصوص ایں ٻچے دے والدین جیڑھے کہ میرے بھائی ہن، تمام دی طرفوں، تساں تمام احباب، بالخصوص جیڑھے دوست پہلے اٹھن، ٹریکٹر راہ دے مالکان، انہاں کوں تہہ دل دے نال اور بڑی فراخ دلی دے نال اساں معاف کریندے ہیں۔ فی سبیل اللہ معاف۔ ساݙا کہیں قسم دا نہ تہاݙے اعتراض، نہ کوئی خدا نہ خواستہ اس کولوں پہلے تہاݙی کوئی شکر رنجیاں ہن۔ ہم نے ساکوں جیڑھیاں ݙو ٻچیاں ݙتیاں ہن نا، اے ذہانت فطانت دے وچ یا شرافت دے وچ سارے خاندان دیاں مثالی ٻچیاں ہن۔ خالی مثالی نہ، میں آکھاں میرے خاندان دی کریم ہن تاں جھوٹ نہ ہوسی، غلط نہ ہوسی۔ خداوند عالم نے ٻچوں کوں ٻہوں کجھ صلاحیت، فقط اپݨی دنیاوی تعلیم دے حوالے دے نال صلاحیت نہیں ݙتی۔ میں تہاکوں گزارش کراں، تہاݙے دل ݙکھاوݨ واسطے نہیں آ ڳئے وے۔ اتھوں کو تھوڑی جی میں انہاں ٻچیاں دی مرݨ دے بعد انہاں دی آہدے نا کہ مرحوم دیاں نیکیاں ڳݨو، نیکیاں ڳݨو، اوکوں اجر ملدا، اوندے گناہ نہ ظاہر کرو۔ اے ٻہوں سارے پورا جتھے جتھے میرے بھائی عزیز ٹیچر لائن جیڑھے سکولاں دے وچ یا جیڑھیاں ٻچیاں ساریاں ہائر سیکنڈری، ہائی سکول، مڈل، پرائمری جتھے رہیاں، سارے خاندان دیاں ٻچیاں ہن، والدین ہن۔ تہاکوں میں ہک ٻچی دی چھوٹی جی مثال ݙساواں چا کہ او ہک مانیٹر ہے، ہک کلاس دی تھاں، او آ کے ساݙی دھی دی گود دے ڈھے پئی ہے تے چیخاں مار مار کے رووݨ لڳ ڳئی ہے۔ ساݙی دھی پچھے، میرا ٻچہ توں بس، میں تیکوں حوصلہ ݙیواں پیا، اساں اللہ دی رضا دے اتے صابر و شاکر ہیں، بس خدا دا مال ہے، خدا سنبھال گھدا ہے، توں ہݨ حوصلہ کر۔ او آہدی امی میں حوصلہ کیویں کراں؟ فاطمہ او ٻچی ہئی، ساکوں میڈم دے طرفوں اے قانون ہے اسمبلی دا کہ ہر ٻچی اسمبلی دے دوران اپݨے دوپٹے کوں سر توں لہا کے اس انداز وچ کرے۔ لیکن امی فاطمہ پوری اسمبلی ہال دے وچ فقط او ٻچی ہئی، جیلے اسمبلی دے وچ میں پھراں ہا تے ٻچیاں کوں آکھاں اپݨے دوپٹے ڳاٹے گھتو، اے فاطمہ جیڑھی انگل دا اشارہ کر کے آہدی میرے نزدیک نہ آویں، میرے نزدیک نہ آویں۔ تے میں اوکوں آکھاں میڈم آہدی، او آکھے میڈم کجھ وی آکھے پئی، میرے سر توں دوپٹہ مکنا کݙہیں وی نہ لہسی۔ ہک ݙیہاڑ جو میں زیادہ اصرار کیتے، او آکھے فاطمہ اقرا توں میکوں زیادہ تنگ پئی کرینی۔ میں آوݨ والے وقت وچ جیڑھے سکول وچ تیرا داخلہ ہوسی، میرا اتھاں داخلہ وی نہ ہوسی۔ اتھوں میں چھوٹی جی ہک مثال انہاں ٻچیاں دی ݙتی۔ تاں خداوند عالم طرفوں آزمائش آئی۔ اساں جو اے واقعہ سݨے، خدا دے حضور جیڑھی پہلی ساݙی دعا ہئی، او ہے پروردگار عالم ساکوں اس امتحان تے صبر دی توفیق عطا فرمائے۔ اور الحمدللہ ثم الحمدللہ، ساݙے کول پہلے، نانا ݙاݙا کول پہلے خداوند عالم نے اس ماں کوں صبر عطا کیتا ہے، اس باپ کوں صبر عطا کیتا ہے۔ اور الحمدللہ رضا بقضائہ و تسلیما لامرہ، خدا دے اساں فیصلے تے راضی ہیں، راضی ہیں، راضی رہسوں۔ کیوں کہ جیڑھی ݙیہاڑ دی انہاں دی قبر دے وچ جیڑھی رات آئی ہے، اس ٹائم کولوں انہاں ٻچیاں دیاں روحاں ہن جیڑھی ہر رات آ کے ہک ہک ودیاں جھنجھڑیندیاں تے دلاسے تے تسلی ودیاں ݙیندیاں ہن۔ اور اس رنگ روپ دے وچ، اے امی، اے ابا، اے نانا، اے ابو، تساں بے فکر ہو، اساکوں خداوند عالم نے ٻہوں سوکھا کر چھوڑا ہے۔ تو میرے بھائیو، میرے دوستو، میں تمام احباب دا، جتنے معززین علاقہ آئے ٻیٹھے، جتنے سارے دوست و احباب اس معاملے یا اس حادثے دے وچ مشینری دے نال جو کجھ اودے ذریعے ساݙے نال، اساں تمام ٻاہر کولوں آوݨ والے تمام دوست و احباب دا میں اپݨی طرفوں، اپݨے بھرا اور خان دے طرفوں تہاݙی اے اس کوں خوش آمدید وی آہدے ہیں اور تہاݙی آوݨ کوں، ٹر آئے کوں اساں الحمدللہ قدر دی نگاہ نال ݙیکھدے ہیں، عزت دی نگاہ نال ݙیکھدے ہیں۔ ہاں، البتہ ہک چیز ہے، اگر ساکوں کہیں دے کول شکوہ ہے، اس وقت اگر کوئی میڈیا والے وچ موجود ہیں، کوئی گورنمنٹ اس اداراں دے، اساکوں انہاں اداراں کولوں، یعنی ایں حادثے دے ذمہ دار ادارے جتنے وی ہن، عدلیہ دی شکل وچ ہووے، انتظامیہ دی شکل دے وچ ہووے، ہائی وے اتھارٹی دی شکل دے وچ ہووے، البتہ میکوں، میرے خاندان کوں، اور میں تاں ایویں سمجھینا کہ ہر بندہ جیڑھا کجھ فکر سوچ رکھدے انہاں حادثاں دے حوالے نال، اساکوں انہاں کول شکوہ ہے اور بھرپور اساکوں شکوہ ہے۔ آخر اڄ ساݙی ٻچی نال تھئی ہے اور عام ٻچیاں نال، اے ساݙے مستقبل دے پتہ نہیں ساݙے کتنے روشن چراغ ہن اے ٻچیاں، جنہاں نے فقط انہاں دا مستقبل اندھیرا نہیں ہویا، ساݙے وانگوں اندھیرا کر ڳئے، ساݙا نور گھن ڳئے۔ خدارا او انتظامیہ، او ارباں ڈالر کھاوݨ والے، خدا دا خوف کرو، تساں وی صاحب اولاد ہیوے۔ میں اوں جج صاحبہ کول پچھساں جیڑھی بیان پئی ݙیندی ہئی، ہائی وے اتھارٹی دے ذمہ دار افسران کول پچھساں، ٹینڈر کرݨ والاں کول پچھساں، ٹھیکیداراں کول پچھساں، ڈائیورشن بݨاوݨ والاں کول پچھساں، بندگان خدا، اگر تہاݙی اولاد دا ایہو حادثہ ایہے مقام تے ہووے ہا تے تہاݙے روح جگر گوشہ لڳے ڳئے ہن، تہاݙے دل کول پچھاں ہا۔ وت اتھاں آ کے خدا دی زمین تنگ تھی ڳئی ہے۔ اوہے پل توں ٹپاوݨ جیڑھی ادھی بݨی پئی ہے، ڈائیورشن نہیں بݨ سڳدی وی 25، 30 فٹ دی۔ تہاکوں چنڳا پتہ کہ تحصیل پہاڑ پور دا آباد ترین روڈ اے ہے۔ ڈسٹرکٹ ڈی I Khan دا چشمہ روڈ آباد ترین ہے۔ کیا تہاکوں اتھاں شیڈول نہیں بݨ سڳدے؟ اپݨے کرسیاں تے ٻہہ کے ڈائیلاگ لیندے وے تساں۔ خدا دا خوف کرو، اے حادثہ ہا سو ہو ڳیا۔ میں تمام انتظامیہ اور تمام ذمہ دار اداراں دے کولوں اے گزارش کریساں تہاݙی وساطت نال، خدارا آئندہ دے واسطے رحم کرو اللہ دی مخلوق دے اتے، تاکہ خدا تہاݙے تے رحم کرے۔ اپݨے اقتدار اور کرسی دے ہوس دی خدا دی مخلوق کوں نہ بھلاؤ۔ میں انہاں الفاظ دے نال، ہک درد دل ہا، میں اپݨی طرفوں اپݨے خاندان، بالخصوص ایں ٻچے دے والدین جیڑھے کہ میرے بھائی ہن، تمام دی طرفوں، تساں تمام احباب، بالخصوص جیڑھے دوست پہلے اٹھن، ٹریکٹر راہ دے مالکان، انہاں کوں تہہ دل دے نال اور بڑی فراخ دلی دے نال اساں معاف کریں گے۔ بالکل خداوند عالم کولوں دعا گو ہیں، اللہ تساں اساں ساراں کوں معاف کرے، اساں تہاکوں فی سبیل اللہ معاف کرے۔ ساݙا کہیں قسم دا نہ تہاݙے تے اعتراض ہے، نہ کوئی خدا نخواستہ اس کولوں پہلے تہاݙی کوئی شکر رنجیاں ہن، ساݙیاں میرے خیال نال جان پہچان ہے۔ تاں اساں اس چیز کوں ایدا ہک نہ بݨیندے، کوئی بہانہ نہ بݨیندے۔ نہ، خداوند اللہ، الحمدللہ، خداوند اللہ پہلے وی رزق ٻہوں ݙتا ہے، اور انہاں ٻچے دے روحاں دے صدقے خداوند عالم وت وی انہاں دے ماں پیو کوں، باپ کوں، اساں گناہ گاراں کوں زیادہ رزق وی ݙیسی۔ اور انشاءاللہ میں تساں تمام دوست و احباب کوں دل دیاں گہرائیاں نال معاف کیتے، اور اس دے نال نال اپݨے جتنے میرے معززین، میرے محترم، میرے بھائی بزرگ، جیڑھے حادثے دی آواز سݨݨ کولوں گھن کے اس وقت تک پورا ویہڑا وسبا محلہ، میرے دوست و احباب، جیڑھی معاملات کوں سلجھاوݨ دے وی ساݙے اور تہاݙے نال رہن، میں تمام دا تہہ دل دے نال شکریہ ادا کرینا، ٻہوں شکریہ ادا کرینا، اور نال دعا ہی کرینا کہ خداوند عالم اساں تساں تمام مسلماناں کوں اس قسم دے احساسات اور جذبات عطا فرماوے، اور ݙو نکھڑا ہویاں کوں ملاوݨ دی اور بگڑے ہوئے امور کوں بݨاوݨ دی توفیق عطا فرماوے۔ والسلام علیکم ورحمۃ۔